الرحمن الرحيم سر ديسي داستان تيرهون وائي واري ونگڙي ٻولي ٻي نه ڪهن الله ڪيچ ڌڻين مون سين پئي نه مامرو سسئي ٿي چئي ته وائي واري ونگڙي هي منهنجا ڏير وائي ڳالهه ڪا ونگڙي عجيب قسم جي ڏکي ٻولي ٻي نه ڪهن اهڙي ٻولي ڪانه پيا ڳالهائين جيڪا سمجهه ۾ اچي. الله ڪيچ ڌڻين مون سين پئي نه مامرو. اي الله سائين انهي ڪيچ جي مالڪن سان منهنجي ڪا اڻبڻت نه ٿئي. پيم پٺاڻن سين ٻولي جي نه ٻجهن، آئون سنڌيائي نه سمجهان، اهي پارسي پڇن، الله ڪيچ ڌڻين مون سين پوي نه مامرو. سسئي پيم پٺاڻن سين منهنجي انهن اجنبي ماڻهن سان جي پئي ٻولي جي نه ٻجهن، جيڪي منهنجي ٻولي سمجهن ئي ڪونه ٿا. آئون سنڌيائي نه سمجهان، آئون سنڌي مشڪل پئي سمجهان. اهي پارسي پڇن، هو فارسيء ۾ پيا ڳالهائين. الله ڪيچ ڌڻين، مون سين پوي نه مامرو. اي الله سائين، انهي ڪيچ جي مالڪن سان منهنجي ڪا اڻ وڻت نه ٿئي. ڪا جا ڪيائون، وائي واري ونگڙي، آيل تنهن آئون، ٻوليء ٻاتاڙي ڪي. ڪا جا ڪيائون، وائي واري ونگڙي، اهڙي ڪا ڏکي هنن پنهنجي پاڻ ۾ ٻولي پئي ڳالهائي. آيل تنهن آئون، ٻوليء ٻاتاڙي ڪي. اي منهنجي ماء، انهن جي انهيء ٻوليء مون کي ته بتال ڪري وڌو آهي. وڻڪارا وائي، ڪا جا آندي ڪيچيئين، سڻي مون سائي، نيڻي ننڊ ويهه ٿي. سسئي ٿي چئي ته وڻڪارا وائي، هي وڻڪار منجهان جيڪا ڳالهه کڻي، ڪا جا آندي ڪيچيئين، هن ڪيچي جيڪا کڻي آيا آهن، سڻي مون سائي، جيڪا مون ٻڌي، نيڻي ننڊ ويهه ٿي، ته منهنجي ننڊ ئي زهر ٿي وئي. برو فازا بات جني سيروزي شيشي ڏين پارسيون پاڻ ۾ اذن ابليسي ليڙا رات لطيف چئي نڌائون نيشي پنهون پرويشي ڪج پيادن جي پنڌ ۾ برو فازا بات جن جن جي ڳالهه اها آهي ته برو وڃ هل فازا موٽ بات جني سيروزي شيشي هيء ٽيون ڏينهن جي ڳالهه آهي شيشي هليا ويا ڏين پارسيون پاڻ ۾، هو فارسيء ۾ پاڻ ۾ ڳالهائين پيا، اذن ابليسي ائين پيا چون ته هتي ڇڏيوس. ليڙا رات لطيف چئي، نڌائون نيشي، لطيف سائين چيو ته هنن پنهنجن اٺن کي رات نڌائون نيشي، پنهنجي نيش اٺ جيڪي جوان اٺ هئا انهن کي تيار ڪيائون، نڌائون. پنهون پرويشي، اي پنهون پرويشي پر گهور، ڪج پيادن جي پنڌ ۾، هي جيڪي پياديون آهن پنڌ ۾ انهن جي ڪا تون پر گهور ڪر. برو بگيرد بي روان شنگ روان شيدا، ٿئي جاڳائي جتڙو، ويئي هينئين دل دروغا، ٿئو بتغي اوب ربتغان، لال منهنجا لوغا، ناحق سي نوزان، ڏين پارانبا پنهونء کي. برو هلي برو بگيرد هلي وٺي وڃن ٿا، بي روان جلدي وڃن ٿا، شنگ روان شيزا، آئون هتان تکي وينديس انهن جي پويان، ٿي جاڳائي جتڙو، تون رهجي وئين، هو پنهنجو جت کي جاڳائي پنهنجو پنهونء کي اٿياري، ويئي هينئين دل دروغا، تنهنجي دل کي فڪر ۾ وجهي ويا، ٿو بٿغي تون رهجي وئين، او ربتغان هو هليا ويا، لال منهنجا لوغا، اي منهنجا محبوب لوغا منهنجي گهر منجهان، ناحق سي نوزان ڏين پارانڀا پنهونء کي، اجايا پنهونء کي ڏوراپائي پئي ڏين. برو بگيرد به ٿا ڏين پارسيون پاڻ ۾، مون لوڏائين لکيا ته هاڃون ڪندا هي، ماريندا مون کي پنهون نيندا پاڻ سين. برو بگيرد به هلي وٺي وڃن ٿا. ٿا ڏين پارسيون پاڻ ۾، پاڻ ۾ پارسي ٻوليء ۾ پيا ڳالهائين. مون لوڏائين لکيا ته هاڃون ڪندا هي. مون انهن جي هلڻ منجهان ئي سمجهيو ته هي ڪا منهنجي لاء حشر ڪندا، ماريندا مون کي، پنهون نيندا پاڻ سين، مون کي ماري ويندا ۽ پنهونء کي کڻي ويندا. برو بگيرد بام بليخا، مان پروڙي مام، ٿئو دئي ٿئو مان، ڪٿان ڇلي ڇپر جي لام، اچي تن جي سام، درا درا ڪن جي. برو بگيرت هليو هلو وٺي وڃن ٿا، بام زال بليخا پاڻ سان، مان پروڙي مام، مون هن جي هوند رمز سمجهي سمجهي هجي. ٿئو دئي تون مون کي ڏي، ٿئو مان ڪٿان ڇلي ڇپر جي لام، ڪٿان معنيٰ ڇپر مان جبل منجهان پاسي مان کان اچي تن جي سام، انهن جي پناهه ۾ آهي درها درها ڪن جي جيڪي وهه واه يا مرحبا چون پيا. درها درها ڪن فازا فتح سيڻ ويا، بي غرضا بلوچا رس نه رهايو تن سسئيء لاء سيڻن ڇيرون ٿيندي ڇپرين. ذرا ذرا ڪن، جيڪي مرحبا مرحبا چون پيا يا وهه واه ڪن پيا، فازا فتح سيڻ ويا، اهي منهنجا سيڻ پوئتي موٽي ويا، بي غرضا بلوچ، هي لاپرواهه ٻروچ، رس نه رهايو تن، انهن مون سان نڀايو ڪونه، سسئي لاء سيڻن، هاڻ سسئي پنهنجي محبوبن لاء چيرون ٿيندي ڇپري، هاڻ ان جبل ۾ دربدر ٿيندي. داسا داڪا داري هنداري هئام، هر داسا هن حال جا هتي هوت ڏٺام، پذيري ايزهام پائي پيچ پريت جو. داسا داڪا داري هل داسا داڪا داري جبل ۾ هينئر ويا، هنداري هئام هتي گهڻو وقت ويٺا هئا. هر داسا هن حال جا هن وقت هن حال جا هتي هوت ڏٺام، هتي هوت هئا مون ڏٺا. پذيري ايزهام پائي پيچ پريت جو مون کي اميد آهي ته هي محبت جو رشتو نڀائيندا، پذيري ازدحام مون کي قبولي ايندا. جيڪر روان روش مروشي محبوب ڏي، منا گشي مولدي ديوا پنهون دوس، چڙهي ڏاڍي ڏونگري پر ڪريندي پوش، ٿئي گواکا مني گوش، سڻي مان نه سگهي ٿيان. جيڪا جيڪر روان روش دل چوي ٿي ته آئون وڃان مروشي محبوب ڏي، اڄوڪي ڏينهن پنهنجي محبوب جي پويان وڃان. منا گشي مولدي مون کي جيڪر ٻانهي چوي ها ٻانهي مولدي ديوا پنهون دوس ته آئون پنهونء کي ڏوهه ڏيان، ڇاڪاڻ ته آئون هن جي ٻانهي نه پر هن جي زال هيس. چڙهي ڏاڍي ڏونگرين، پر ڪريندي پوش، هاڻ ان ڏکين جبلن تي چڙهي، پر ڪريندي پوش، معنيٰ همٿ جو دامن جهليندي، ٿئي گوا کان تنهنجا سڏ مني گوش، منهنجا ڪن هوند ٻڌن، سڻي مان نه سگهي ٿيان، ته اهي ٻڌي من آئون چڱي ڀلي ٿي پوان. بيا من ته گرد نڌون، ٿئي گفتا مني گوش، من اوزي برام سين، هو هاڙهي جا بلوچ، اشتر انهيء پار جا آندائون ارموش، ٿئي گواکا مني گوش، سڻي مان نه سگهي ٿيان. بيا من اچ مون ڏي، ته گرد نڌون، ته گڏ ويهون، ٿئي گفتا مني گوش، تنهنجي ڳالهه مني گوش، منهنجا ڪن من اوزي برام سين، آئون گنهگار برهمڻ خاندان جي، هو هاڙهي جا بلوچ، هو هاڙهي جا ٻروچ، بادشاهه اشتر انهيء پار جا آندائون ارموش، هنن پنهنجي ملڪ جا اشتر اٺ آندائون ارموش، جيڪي تکا آهن. ٿئي گواکا مني گوش، سڻي مان سگهي ٿيان، تنهنجا سڏ منهنجا ڪن ٻڌن ته هوند آئون چڱي ڀلي ٿي پوان. گواخ نه پيئڙي گوش، سسئي سرواڻن جو، آئي ننڊ اڀاڳ جي، منڌ موڳي بي هوش. لالڻ ليل روان ٿيو، ٿي رند نهارين روش، ساجن ٿيو سر پوش، پنڌ ۾ پيادن جو. گواخ نه پيئڙي گوش، آواز ڪن تي نه پيئي، سسي سرواڻن جا، اي سسي انهن سردارن جا يا انهن اوٺن جا. آئي ننڊ اڀاڳ جي، توکي ننڊ نڀاڳي وٺي وئي، منڌ موڳي بيهوش، اي عورت موڳي بيهوش. لالڻ ليل روان ٿيو، تنهنجو محبوب رات روانو ٿي ويو، ٿي رند نهارين روش، هاڻ تون وري ڏينهن جو هن جا رستن تي ڪي ڏسين ڳولين. ساجن ٿيو سر پوش، پنڌ ۾ پيادن جو. منهنجو ساجن سر پوش ٿيو، سر جو مٿي جو ڍڪ يعني ڀرجهلو، پنڌ ۾ پيادن جو، هي پيادن جو پنڌ ۾ رستي ۾. شمع واو شموس، سگهي مڙندينء سسئي، ليڙن جو لطيف چئي، گواخ نه ڪيئڙي گوش، روا مروشي روش، ڪاهي ته ڪيچن کي رسين. شمع تون ننڊ ڦٽي ڪر، واهه شموش، پنهنجي ننڊ تون ڦٽي ڪر، سگهي مڙندينء سسئي، اميد آهي ته تون جلدي سسئي پنهنجي پنهونء سان ملندينء. ليڙن جو لطيف چئي، گواخ نه ڪيئڙي گوش، لطيف سائين ٿو چئي ته تو انهن اٺن جو ڪو آواز پنهنجي ڪنن سان نه ٻڌو؟ روا مروشي روش، وڃ اڄوڪي ڏينهن، ڪاهي ته ڪيچن کي رسين، ته وڃي تون ڪيچن کي رسين. ڏاگهن، ڏاگهن لاهين ڏاڻ، اٺن ڏين کرکرا، منا شيشي ڦڙتگا، پست جن پلاڻ، سنجهي ويا سرواڻ، مئن پڻ ڀاڳو رفتگا. ڏاگهن لاهين ڏاڻ، انهن اٺن جا ڏاوڻ لاهين پيا، اٺن ڏين کرکرا، پنهنجي اٺن جي بدن جي مر مٺي لاهين پيا، منا شيشي ڦڙتگا، مون کي هليا ويا تڪڙا، پست جن پلاڻ، جن جي اٺن جي پٺن تي پاکڙا رکيائون، سنجهي ويا سرواڻ، هي سردار سنجهي ئي ويا هلي، مئن پڻ ڀاڳو رفتگا، آئون پڻ ڊوڙي ان جي پويان وڃان. ڦاڳا ڏير پگهئين ويا، اٿي اٺ نياڻ، بک ندي ٿئي نستيا، پاتائون پلاڻ، سنجهي ويا سرواڻ، مئن پڻ ڀاڳو رفتگان. ڦاڳا ڏير پوئتي موٽي ڏير پگهئين ويا، صبح مهل پنهونء کي کڻي اٺي اٿي اٺ نياڻ، پنهنجي اٺن کي ڪاهي پنهون کڻي هليا ويا. بک ندي ٿئي نستيا، خبر نٿو ڏين تون ويٺو آهين. پاتائون پلاڻ، هنن پنهنجي اٺن تي پاکڙا پئي رکيا. سنجهي ويا سرواڻ، مئن پڻ ڀاڳو رفتگان. اهي سرواڻ سنجهي ئي روانا ٿي ويا ۽ مون کي به گهرجي ته آئون ان جي پويان ڊوڙي وڃان. ڦاڳا ڏير ڦنگهئي ويا، هئا جوراڻا جت، ايڌا نڌوا ايگوان، پلاڻيا پربت، ماڻهو ڏيندم مت، آئون لڄ بلوچي نشتگان. ڦاڳا ڏير ڦنگهئي ويا، پوئتي موٽي ڏير صبح مهل کنڀي ويا پنهونء کي، هئا جوراڻا جت، هي زوراور ها، سگها هئا جت. ايڌا نڌوا ايگوان، هت ويٺي آهيان اڪيلي، پلاڻيان پربت، هي وڏن اٺن تي پلاڻ رکي روانا ٿي ويا، ماڻهو ڏيندم مت، ماڻهو مون کي صلاحون پيا ڏين، آئون لڄ بلوچي نستگان، آئون هنن جي ٻروچن جي عزت آهيان ۽ نستگان هتي ويٺي آهيان. لڄ بلوچي نستگان، هن ٻولي ٻڌائي، سڻي مان نه سگهي ٿيان، ٻاروچي وائي، جڏهن نزديڪ ننڊ آئي، پارا ڏير پگهئي ويا. لڄ بلوچي نستگان، زال بلوچ قوم جي ويٺي آهيان، هن ٻولي ٻڌائي، هنن ڳالهه ٻڌائي. سڻي مان نه سگهي ٿيان، ٻاروچي وائي، من آئون ٻروچن جي جو آواز ٻڌي چڱي ڀلي ٿي پوان. جڏهن نزديڪ ننڊ آئي، ڦاڳا ڏير ڦنگائي ويا. جڏهن مون کي ننڊ وٺي وئي ته اهي ڏير جيڪي آهن سي پوئتي اچي پنهون کڻي ويا هلي. ڦاڳا ڦيريائون، مهارون مئن جون، مروشي جبل روان، واڳون واريائون، مون کي ماريائون، پنهون نيائون پاڻ سين. ڦاڳا ڦيريائون، پوئتي موٽي موڙيائون، مهارون مئن جون، پنهنجي اٺن جون واڳون موڙيائون. مروشي جبل روان، اڄ اچ جبل ڏانهن روانا مروشي جبل روان، واڳون واريائون، پنهنجي اٺن جون ميارون مهارون جيڪي آهن سي ڦيرائي جبلن جو رخ ڪيائون. مون کي ماريائون، پنهون نيائون پاڻ سين، مون کي ماري پنهون پاڻ سان کڻي ويا. لالڻ لوهه ويا، هلڪ رواڙي جيڏيون، پير پستا پهڻي، ڪڏهن ڪين پيا، لالڻ لاء لطيف چئي، اوزان اوز ٿيا. ور نه ور پيا، ٻاروچا ٻاجهه ڀريا. لالڻ لوڳ ويا، محبوب گهر مان هليا ويا، هلڪ رواڙي جيڏيون، ڳوٺ ڏي اي منهنجون سرتيون روانا ٿي ويا. پير پستا پهڻي، منهنجا پير پٿرن تي اچي پيا، ڪڏهن ڪين پيا، اڳي ڪڏهن ڪونه منهنجي پيرن اهي پٿرن جا رس گس معنيٰ پنڌ ڪيا. لالڻ لاء لطيف چئي، اوزان اوز ٿيان. لالڻ لاء لطيف سائين ٿو چئي ته هي اوزان اوز ٿيان معنيٰ گنهگار ٿي پئي آهيان. ور نه ور پيا، ور نه ور پيا اي بهادر مون کي ور پيا آهن منهنجي مون کي حاصل ٿيا آهن ٻاروچا ٻاجهه ڀرا اي ٻروچا جيڪي رحمدل ۽ ڀلا ماڻهو آهن. گندا گشي پاڻ ۾ ڪن گرهيو بات اها وائي وات عيش ڪلون برهه برون. گندا گشي پاڻ ۾ ڏسو هو ڳالهائين پيا ڪن گرهيو بات ڏکوئيندڙ ڳالهه پيا ڪن. اها وائي وات اي شڪلون برهه برون اها وائي وات ۾ اٿن اي شڪلون سڻي ڇڏيون اي شڪلون برهه برون اها وائي وات ان جي زبان تي اها ئي ڳالهه آهي اي شڪلون هن کي ڇڏيون برهه برون ڀاء کي پنهونء کي يعني کڻي هلون. گندا گشي پاڻ ۾، سر چپن چولي، پريٽ پروجي ڪينڪي، ٻاروچي ٻولي، گس وٺي گولي، پهتي ڄام پنهونء کي. گندا ڏسو، گشي پاڻ ۾، ڳالهائين پاڻ ۾، سر چپن چولي، چپن ۾ سس پس پيا ڪن، پريٽ پروجي ڪينڪي، هن ڌوٻياڻي سمجهي ڪانه، ٻاروچي ٻولي، هنن ٻروچن جي ٻولي، گس وٺي گولي، پهتي ڄام پنهونء کي. هاڻي هيء پنهنجو گس وٺي، يعني پنهون ڄام جي پويان وئي ۽ پنهونء کي پهتي. زڙتو برتو زور، پنهون نيائون.